السلام علیکم۔ ن٘ی رِنموشے ہلتاخن کُن، ن٘ی شیدہ ترانگ فیوق لہ جو، محترم حسن صاحب جو۔ خین فیوق لہ شبیر شہنشاہ جو۔ شبیر شہنشاہ اتی بگٹی ویلی چھوغو مقام یود جو، کھوری فیاقپو لہ ملسہ یود جو۔ دیکھہ حسن صاحب جو، وزیر حسن فیاقپو بیور چی یود جو، زوخ چی یود جو، کھوری فیاقپو جو۔ وانا دے چی زیرے جو، کک باکسر جو، اتی بکسر جو، دوپا دیا میلاد پہ جو۔ دوپا دیا باکسر من جو۔ وانا ژل خان پو لہ جو، خاص نام سول چِک بین جو، کھوری فیاقپو جو۔ وانا دے زوغو یود جو۔ جو سا اِن جو کمال پو چِک خاص اتی سا کمال اِن کھوپس پی ملسے کا، خا کول بن جو، خا تو اونگسے مید، ڑو مہ ینگ مید۔ ماشاءاللہ جو۔ وانا کھوری فیاقپو لہ شبیر شہنشاہ شزدے زیرے جو۔ چا زیربا نہ ن٘تی علاقی زوخ نہ مسنی پو، ن٘تی بیا چس پو، ن٘تی گون چس پو، ن٘تی زا چس پو، ن٘تی زیر چس پو جو۔ دیونگ نہ سہ ن٘تی گون چس پو جو، ن٘تی گرشہ بلگوسی گونمو اِن جو۔ رگون بیار ن٘ی سکوین جو۔ دی ن٘تی پو نہ گون می سکوے بیور چِک دو یودپی اِن جو۔ یا بیار یانگ لہ ن٘یمو می رگول بی، رگونی یانگ لہ جخمو می رگول بی، دینے رگشہ گون چس چین جو۔ وانا کھوری فیاقپو ن٘تی یُول، یُولی نہ کھیرول، دنیا گنگ لہ میول گنگ پو لہ ہلتنمی اِن جو، یا مسنی پو، انشاءاللہ جو کھوانگ کامیاب بیک جو، ن٘ئی دعا پو جو۔ السلام علیکم۔